وهاب کي سمجهاء غمدل، ڳالهه چرچي کان چڙهي ايندئي. ڪهڙي ڳالهه غمدل؟ منشي ڇا ٿو چوي ۽ تون ٻڌائين ڇو نٿو؟ ڇا ٻڌايان ادا؟ وهاب، جيئن غمدل چوي ٿو ائين ڪر. سردار سائين، اوهان ته هن هارياڻيء کي پنهنجي دل جي حاڪمزادي ڪري ڇڏيو آهي. خبر ئي ناهي سردار سائين، اوهان کي منهنجي ڪهڙي خوبيء مائل ڪيو آهي. ننهن کان چوٽيء تائين تون سڀني وصفين سون آهين. پر تون به ته رابيل جي خوشين کي ختم نه ڪر نه. رابيل جي خوشي جي ڪري تون به هاڻي ڪاوڙ کي ڇڏ. نه مرادا نه، تنهنجي ڀيڻ جي پٽ سان هاڻي رابيل جي شادي ڪونه ٿيندي. هن نوري سڄي ڳوٺ ۾ هل ڪري ڇڏيو آ ته رابيل بدڪردار آ.